چے منی شہرے مچ، من ہر سال من 40، 50 ہزار کلدار دیاں۔ جی ہاں۔ من پدا رمضان ءَ زورتاں نہ کناں۔ نہ زورے پدا؟ پدا نہ زوراں۔ من انو تک نہ زورتاں۔ اینچو مچ انگا نہ زورے۔ السلام علیکم گلیں راج، شما ہر جگہ ہر دمگ وش و شادان باتے۔ سکتی و سوری شما ہچبر مگنداتے۔ نیلیں آسمان جمبر مئے گوں شمئے سرا ہر وھدا ساہگ بات۔ شما ہر وقتا بہارانی تہا باتے۔ ما اتکگیں انو مکے سرا، مکے سرا مردکارے ہستیں، آئی کرا رونے، اودا بلوچی دیوانے کننے اور آئی گوں کرا کمو کوٹگ پگرنے۔ تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کیچ داستانے گا، اے چینل آئی واسطہ نوکیں، گڑا آخری ءَ سبسکرائب بکن، لائک، کمنٹس الم جنتے۔ بیا رونے ہمے مکے سرا۔ شما آخرا تا ہمراہداری بکنے۔ بس۔ اچھا، گل راج ما اتکیں ادا، اے مکے سرے ڈگاریں، ادا واجہ محمد کرا ما کمو کوٹگے پگراں۔ کوٹگے سیزن دشت توکا ہمیشہ ہلتا۔ ہاں؟ چی گو؟ سردار گونے۔ سردار گونے؟ کسانیں دانگاں گندے۔ السلام علیکم۔ تیار جوڑ کرا۔ واجہ محمد کٹگ آرام نہیں۔ چارے، چارے، چارے۔ ہاں؟ چارے پیسرا۔ تو بیا سائیکل کہتے ہیں، پریشان مبو۔ پریشان مبو۔ واجہ تو سجیں مچ گوش کتگاں؟ اے گوش شریکے۔ پاری ما اتکگا تو من تئی مچ تا، کئی مچ تا گوش نہ بوتگا ہمشی۔ ہاں۔ تو شما مطلب گئی گپ نہ جتا، شما پارٹی ہے، ملا یعقوب نہ گوشتا۔ شما موری ما حدا سزانا۔ اے گوش وجہ، اے گوش بھائی نہ۔ ہاں۔ ہم گوشتے من واجہ محمد ملکا روگا شما۔ اچھا۔ سن، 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 ہچ مزہ آ۔ تو اے واجہ ہے؟ جی ہاں۔ اے گونش بے گونشی منی شہر مچ، من ہر سال من 40، 50 ہزار کلدار دیاں۔ جی ہاں۔ من پدا رمضان دوست نہ کناں۔ نہ زورے پدا۔ بس نہ زوراں۔ من انو تک نہ زورتا۔ چی اینچو مچ انگا نہ زورے۔ واجہ میں کٹ درست ہو رہا، ہچ مزار ہوا۔ واجہ میں اے کوٹگ ہما ٹائم ما تو اتکے، کہ وہ پس بوتگ اتکے ما۔ تو کو من کوٹگ مزہ نا۔ ہاں۔ امبرا؟ کریم، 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 ہاں، کریم، ہاں۔ ہاں، من واجہ تندے۔ ہاں، ہاں، ہاں۔ من کو مزہ نا۔ کجا 300 چہ 10 لوڈ کتا ایشیا؟ 10 لوڈ ٹرک کجا؟ پک اپ۔ پک اپ، ہاں۔ پک اپ۔ ما تو روز مارکیٹ رواں۔ ہاں۔ کراچی نہ رو، منی کرا ہمیں بارہ سربردی بنا کن۔ نہ کن یار۔ ساسی نصیب ہمیشہ نا۔ جی ہاں۔ لاتے ٹرک کا تے رو وہ دسیو لیلام بیتگا، نقصان بیتگا، بچی دو نمبر ہی مالو۔ دو نمبر ہی، جی ہاں۔ ماسی مالو بولے سیدھا نہیں۔ میں بس۔ پاس چچو بچی نہ کے۔ سی وجہ؟ کٹی کے پاس چچو ماہ تو کے، کٹی کے پاس۔ 3 ماہ، ہر پاس 3 ماہ کے۔ 3 ماہ؟ ہاں۔ 3 ماہ، اے ماہ نومبر 18 کشتگاں۔ نومبر 18 واجہ۔ نومبر 18 کشتگاں، رمضان اولی روچ شروع کتگاں۔ نومبر، دسمبر، جنوری ہل تا نا، شروع بیتگاں۔ جنوری، آو۔ فروری تہا اتکگاں نا۔ آو، آو۔ تیزیں مردم کشاں، 10، 10، لاسٹ 10 آخرا، اول 10۔ کڈن والا واجہ، شاں ملا کشتگا، میں سبز علیزی نہ، سبز علیزی دیکھ۔ بلے، بلے۔ ایشا ملا کشگا آتا ہے، من واجہ گوستے ہما ٹیم با۔ آو۔ واجہ، واجہ، کشاں۔ ادا، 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 ادا۔ اے مردم بلائیں کٹے دی، پدا بیت گوانڈی کٹے داتا منا۔ بلائی بھی چل واسطے اے تو لیٹ اتکا کہ پدا بلا لوٹے؟ نہیں، پر کچا مزہ نہ بو۔ اس مزہ نہ بو، واجہ، ہاں۔ گرمی کچا، کچا نہ دی زمستان۔ ہاں۔ گرما گا نہ دی نا۔ او اے، امبرا اے کچا گنچی بیتے، اچھی چکی بیتے، ایشانی نسل۔ ہاں، ما یک واہ۔ سامے تو وا کشان دے، تو من کشان۔ اچھا، اچھا۔ وشیں تو میں نا۔ ہاں، پدا اے زمانگ ءَ کٹیاں مھلوک دیاں دوائی، ما وتی دوائی نہ دیاں، حالی کوز اش دیاں۔ اچھا، اچھا۔ رنگ و روگن ءَ مزن کنگ ءَ من نہ دیاں اش۔ مثلاً چاہیں کوز اسپین کوز دیاں، دگہ ہچ نہ دیاں۔ ہاں۔ اے تو وتی ہمے تو ما ایران چہ لوٹائے؟ تربت زوران۔ تربت چہ زورے؟ ڈبی 4000۔ ہاں۔ چہ وارتا 10 ڈبی۔ 10 ڈبی وارتا۔ 40,000 ہے نا؟ 40,000 وارتا۔ 4000 1 کلو ہے نا درو۔ ہاں۔ من واجہ گڑا نوی چکری چچ بوتا؟ ما من بلے 2000 بوتا، 2500، 2000۔ انو بوتا، ہاں؟ ما ہاں۔ اچو لوڈ کنی بلے دیں چکی دی نہیں۔ ہاں، ہاں۔ اچو۔ انی پک اپ پر کنے دیے؟ آو، مرچی پک اپ ما یکی زورتا۔ جی آو۔ زورتا راہ داتا۔ جی آو۔ بلاہیں لوڑیا۔ آو۔ مرد کا بھی ریٹ ہی نہیں۔ اچھا۔ 25۔ ٹرک نا گرمیش جن نو نہ اوستا۔ ہاں، ٹرک نا۔ دمان پسند۔ نی گرم ہے نا، گرم جان، اسے تو پوستا نا کہ۔ نی نہ اوشتی نا، نی ہلی۔ درون چند رو؟ باز پک اپ گپ آتے۔ پک اپ 25,000 تو بچی۔ 25؟ ہاں، 400 پیسر میں ٹیبو کو۔ ہاں۔ گڑا مرد کہ چون ہے، کوٹا بھی کوٹا وجہ مچے۔ 25 ہزار تا اچھے لوڑیا کہ کتا متا گاڑی۔ اوکو۔ بلاہیں لوڑیا۔ واجہ انو ریٹ ہے نا؟ نہیں۔ باز پوچھی ہوئی چیزا بھی نا۔ ہاں۔ یہ چوسا نا، یہ کہ ایشان نازوان نا۔ نازوان جی ہاں۔ یہ چیز میں آخر ہے نا۔ عامر کے بیتا بچہ تھی چل رو مل تر بھی لپش بھی۔ لپش بھی جی ہاں۔ نہ رانے۔ جی ہاں۔ بوری، بوری، نبوری، نبوری، ہمیں رولے نا۔ جی ہاں۔ گڑا واجہ گڑا ابتدا چی چول بوتا لوڈ پک اپ ہے؟ 85۔ 85؟ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 85۔ ہاں، 70، 80، 85، 75، 65 ہمیں رو روان جالا۔ آجکل گیشتر بھی مال گل گنتر بھی۔ آہ، واہ۔ مال قیمت۔ یعنی انو کہ رمضان آخری ریٹ جندے نہیں۔ تو 25 چا شتا۔ ہاں، 25 پک اپ۔ وجہ بچے لوڑی ہے نا۔ ہاں۔ منی ما یہ دو ہچبر نہ دیتا۔ ہاں۔ میں وتی ملک نا دگری ہے، اسی بڑے بھائی کن۔ ما اللہ جگہ کن، 12 گاڑی بھی اس مرد واسطے 13 بچی نا۔ جی ہاں۔ ہمیں یہ کوٹی شو وتی ورگ واسطے کہ بہا واسطے کتگے؟ نہیں، وہ ملکی ورے مارا نہ کرنا بلے۔ بس، یہ بلکہ بہا واسطے تو ورگ گا۔ ہر تو پر چلی ہر تو۔ باز نور نہیں ہے وجہ۔ نو، تئی وڑے نے کہ دانگے دو دانگ زوری با بلے نے۔ واحد نہیں، واحد کوٹا وش بھی بل واحد نہیں ہے۔ عبدالواحد؟ عبدالواحد گوشی پما راہ دے، ما یار دے اسکوٹر راہ تھا۔ ہاں۔ او چیا راتی چون بوئی؟ پادشاہ نے انگا درد کا۔ درد کا۔ وہ ڈی ڈی آر کو پاد وہ درد وہ کم پاد وہ کسار کو ہم دشار ہوتی نا۔ اسی سے باز گستا ہوا ہے امام۔ ایکسیڈنٹ وجہ ہوتا؟ ہاں، وجہ سے گاڑی یہ گھوم سے کپتا بل بل۔ درد کا گاڑی یہ پاد چیزا پرستا۔ ہاں۔ چیزا پرستا نہیں کسانی چکی۔ جی ہم زانی نہیں وجہ۔ ہاں، نہیں، بس درد و گران ہے نا۔ ہاں۔ کیتی نہیں، ما تو پہ کتن گونا۔ بلے بورتی تربت، تربت سے دوسرے سے ایک تو چل رہے ہیں۔ بلے آنی بورتی کراچی ہے۔ کراچی۔ مگر چون بکنا؟ ہاں۔ مردم مال دست جنگ ہے نا۔ دست جنگ جی، ہاں۔ دست رو، بچار کار ہر کنو رب دینا۔ جی، ہاں۔ اللہ کے کاری کاری کسی بیرا نہ دا۔ جی، ہاں۔ او کسی اڑکوتا نہ کن۔ بالکل جی، ہاں۔ نی مارا منے جندا نہ مرگی نہ ما ڈاکٹر نہ رواں۔ ہاں۔ مرگی باں بے وس بن من واپ چکی بابا، من نہ رو، منا ست کنے ڈاکٹر۔ اچھا، اچھا۔ ڈاکٹر تو بیمار کن، تو پریشان کن۔ ڈاکٹر آئی۔ بازیں حساب کتابی سرا داں۔ جی ہاں۔ ڈاکٹر سے تو جو کتاب وانت، یکی ڈاکٹر کی وکیل۔ آؤ۔ یہ ٹوٹلی مال روڈ بندگی۔ ہمیں وڑی مزہ آئے۔ آؤ۔ وکیل تو دا جو ہے تو انت کوٹی گورا کرن وکیل نہیں۔ وکیل نہیں، آؤ۔ 2000 گرے نہیں تو وکیل، وکیل کو جنتا ہو نہ رو۔ نہ رو تی۔ دروگ بندی نا۔ اس کے دروگ کی وجہ وکیل ہے، وکالت آؤ۔ دروگ۔ جی ہاں۔ کرے دروگ بندے نہیں، وکیل جنتا نہ رو۔ یہ ڈاکٹر ہے ترا اڈ نہ کنا۔ اللہ ترا وت وت بکن۔ جی ہاں۔ دگہ ہزار گولی دن من نشتگ دے ساری مردی ڈاکٹری ہستا۔ جی ہاں۔ اتکے ہم تو میں کرا میں پرسی سرا نشتگ کی وجہ۔ یہ گولی کہ تئی علاج ہے، اسے دہمی حصہ تئی علاج نو حصہ پہ تو دگہ مریض پیدا کن۔ مرض پیدا کن۔ مرض پیدا کن۔ ہاں۔ ورے دگہ مرض سی واسطہ در کے۔ تو حساب بکن، منا 80 سال ہیں۔ ما وتی پیشی مردم ءَ دیتگاں پیرین نا۔ جی ہاں۔ اے کستریں مردے، اے چکے۔ جی ہاں۔ بلے اے مردم بگو، حاجی ہیبتان بیتا، شیروند بیتا، ایشی پت بیتا۔ جی ہاں۔ ایشی پت عثمان بیتا، پیروک۔ ہاں۔ اے مردم ڈاکٹر دیتا، گولی دیتا۔ نیستگی آ ٹیم وجہ نشتگا مردم۔ نشتگا، جی۔ نبوتگا، نشتگا۔ چاندی تو اسپتال برو تو مردم ہمیشہ ہمیں زایا۔ جی ہاں، ہمیشہ مریض ہیں۔ بالکل جی ہاں۔ ادا یک سال من یک بچکے تاں۔ سیر سان کتگا نہ کتگا، ڈاکٹر یاد کتا، نام برکت، نظر آباد ہے۔ جی ہاں۔ شیران چکا، ایشیا گو، ایشیا صوبہ سوریں شربتی بنائیں۔ سوریں شربتی بنائیں، بلائیں ڈرمبے، بلائیں بالٹی پر کو۔ تو اتکے ترا پیالے داتی، مات کمن پیالے داتی، اسپرو گولی داتی۔ اسپرین، ڈسپرین۔ ڈسپرین، آؤ۔ جی ہاں۔ ہمیں اسپرو گولی بار، تی تاپان شو۔ ہاں۔ ہمیں آپ کو شو نا۔ گڑا رندا دی ہندی تو برو ترا ڈاکٹر تی بیماری یکی تو لچی گولی دا۔ لچی گولی دا، بر کوان لگی تی۔ کوان ترا لگی، وات نزان گڑا۔ نزان جی ہاں۔ ترا ہندی بانک تی داغا درد زانا، ما ٹیک اپ داغ بھی دیا۔ جی بالکل۔ تی پادا زورتا داغ دیا کہ ادا ہی نہ وہ گڑا نزان ہے۔ ہاں۔ اے ڈولیں مردم وجہ، اے دروگ بندن۔ جی ہاں۔ اچھا، بن راستہ ہے نا؟ راست واجہ تیر بالکل ہمیں وڑے آؤ۔ مردم 80 سال، 90 سال گوازی نہیں، بلے بار بار اے ڈولیں بچی تو اے نو تچانے رو، ایشی بار ڈاکٹر بیمار، بیمار ہے، جی ہاں۔ اے مرد آپ پیدا گئے، بلے امان پیدا گئے، بس نہ بس گئے۔ بندگا بس، تو وجہ۔ نہ بس گئے، جو بس گئے۔ ہاں۔ چیر پسیں آئی۔ اے سورو تمکار، کدی سورو تمکار؟ سورو تمکار کدی؟ اللہ۔ اللہ؟ سورو بچے، سورو درخت کی ہر وقت روئی۔ ہاں۔ سورو ٹیم نہیں۔ بلے دان نبی نا۔ دان نبی ہو۔ مرچی بار وقت رو بچا مخلوق نظام من تو تقریباً وہ ننگا رکھے کہ اجا باقی دان نبی کا بھی۔ ہما کا بھی نا۔ آ زمانگ ءَ ما شما یقین بیتگیں، ہمے زمین سرا، ہاں، کودا، ہمے زمین سرا تو روزی وارتا نا؟ جی ہاں۔ نی نا، نی نبر ہے۔ اچھا، پیغمبر علیہ السلام گو یک دنیائی کہ مہلوک زمین چیرگے آپ سرا روزی ہوا۔ واجہ گو نا؟ ہاں۔ ہمرچی ہر جائے کہ یک مردمی سرسبزی گڑا یہ آپ برکت۔ بالکل واجہ، راست ہے، ہاں۔ ہمیں آپ ہیں۔ شہر ما جتنے نا، شہر شما گونڈو ہے۔ جی ہاں۔ تربت ءَ شش کہن بیتگاں۔ خزئی، ملکی، سورگی، اپتاری، پلانی، اپتار بازار تہا بیتا، زنڈے مس کرا۔ آو، آو۔ ما وجہ چہ جوان تا نشتے یا اتنے پاد آپ ترینت۔ 200 فٹ آپ نہیں۔ آ نو آپ نہیں، آو۔ تو بچار نا۔ راست واجہ۔ ما وجہ وقت ہمیں ترگوں جوگاں سکتگاں۔ انو واجہ تو پلاٹنگ کنے۔ پلاٹنگ کنے، اگاں 100 مردم زمین زرتا ہمیں ٹکر، صدیں مردم بور جنا۔ بور جنا۔ 100 مردم کے بور بجن واجہ واپ ون نبی۔ نبی۔ او بہمن نہیں، بہمن؟ بہمن جی آو۔ بہمن آ مردے استا نامی لال بخش آ۔ جی آو۔ اے بن مارا ایک گزری مردم یا۔ جی آو۔ ایشی مچ کتا لفظ زر مرد چت دو تو ہاں۔ جی آو۔ اے مردا بہمن لوگ تھی۔ جی آو۔ مانو یا سنگت اس مہمانی بھی تھی۔ صبح ما پاد نیائیں نا، گوہر ہے۔ آو۔ زمستان ہے، ما پاد نیائیں۔ مرد دات کشی، اور شو نواز نوانے، مگو وانی بل تمہارا آپ داتا۔ کشی آپ ہے۔ ہاں۔ آپ کو جسی چاہتا ہے، مگو چاہت مرگی سردیں۔ سردی۔ گرم ہے، ما چاہت نہیں تگا نا۔ ہاں۔ کشی آپ گرم ہے۔ مگو چھتو گرم ہے، چی گرم ہے۔ جی ہاں۔ ما سوچاں، آ منی تنگ ساری آئی، آپ سرد ہے۔ جی ہاں۔ ما چاہت نہیں تگا نا۔ ہاں۔ ما شتاں ایشی شیمباز یا منی گوازا گوازے گوریا۔ ہاں۔ روگنی ٹینو کی پرتی پنسی من دور دا گڑو پر پر بے۔ پر بے۔ من دست دیم شو آپ گھر میں۔ ہاں۔ ما دیم شو برچی 200 فٹ، 300 فٹ جا آپ نہیں۔ آپ نیست، ایشانی وجہ سیٹلائٹ۔ او بچا، چون ہے؟ آج تشمے سیٹلائٹ چچو سر پٹا آپ جتا، مرد آپ نیستا۔ چچو پٹا جاتے بورا را آپ نیستا سیٹلائٹ تے لوگ کے رہے گا۔ 700 پٹا واجہ۔ 700 پٹا۔ ایندا 700 پٹا بیتا، آپ ما شتگے ہیں نا، آپ وجہ ڈنڈا بیتا ہمیں ڈولا نا۔ ہاں۔ رندا ما شتا کہ 84 ما شتگا۔ جی ہاں۔ آ چات، آپ ودا بیتا ادا ہی۔ ہاں۔ 2000 پٹا جنے آپ نے۔ اچھا، 2000 پٹا جتا آپ نے اس سے، ہاں۔ وہ من کے۔ ہاں۔ یہ جگہ ہی نہیں، یہ چات من جتا اس میں۔ ہاں۔ یہ چات ہے نا یہ۔ یہ جی ہاں۔ یہ من جتا 10 چات کی کتاب ہے۔ یہ سسٹم نہ بیتا نا۔ جی ہاں۔ من جی بستا جتا ریک کو تو آپ ڈالا کے رستا ہی آپ ہی چو آپ نہ بیتا۔ ہاں۔ انجن بھی کو 24 گھنٹہ چلتا ہی چکا کم میں نہ ہوتا۔ ہاں۔ نی برندا آخر آپ شو جہالا بس سہ سہ ڈک سہ بر چالو کرے نی آپ ڈک۔ بور فکس وال بیتا نا۔ یعنی یہ چھوڑے سسٹم آت کا نا۔ انی ما اللہ شکر ہمیچو ادا کت نہ کناں۔ جی ہاں۔ یا رب، ما چی بیتی، اے اگاں انجن و ڈیزل بیتی، ما بچی یک ہچ کت نہ کو۔ ہچ نہ کتا، کشت و کشاری نہ کتا گا۔ 50 کلدار یک گیلنی ڈیزل۔ ڈیزل، جی ہاں۔ اگر آمدنی 3000 ہیں۔ بالکل، ٹھیک ہے نا؟ نی مرچی اللہ شکر ہے، روچ در کے اشاں چالو ہیں، جی ہاں۔ چالو ہیں نا، آپ جا روگا ہیں۔ جی ہاں، راست ہچ مارا، یک بری ہمیں خرچ بیتگا، 5 لاکھ دا خرچ کتا۔ جی ہاں۔ مرچی سے تقریباً 6 سال، 8 سال بھی۔ جی ہاں۔ اما گرتاسی سوچی، انورٹر گرتاسی اے بان نا۔ جی ہاں۔ سولر پوچی گرتاسی پوچی اے بان، بلے آ دگہ نقصان دگہ تر نہیں۔ واجہ سر، اے مچ ہمیں تو انجن سرا استعمال۔ او من نزان کہ آ بری چا۔ ہاں۔ ما نایا مرگتی بچارا اشتی واو کو مئی مرتا مچانی کرا شتگا۔ منا مردم تکلیف کر توری۔ ہاں۔ ما شتگا وجہ منا بیگم جنگی گوانگ بدے۔ ہاں۔ بیگم جنگی، بیگم جنگی، دو بار انچو بردا مقصد چوش کنے۔ چی بیگم جنگی پلانی لوٹگے، نبی، نے پلانی مقصد بغل چیرا نرسے تو مچ دگرا آورتے من بدے۔ بدے چی، ہاں۔ مردم داتے چانا۔ ما چاریں کنڈا دبی باغا چو آ منی براتے گئے آدمی مو۔ آدمی براتے گئے، ہاں۔ آدمی ہو۔ ہاں۔ اے منی گئے نا۔ جی ہاں۔ اے منی گئے، اے مچان دا۔ ہاں۔ اے دم کو منی گئے، آ پر دگری ہے گئے۔ وجہ، وجہ دگری ہے گئے، ہاں۔ آدمی ہو، آدمی، آ مچان، آدمی دگری ہے گئے۔ ہاں۔ اے منی گئے دم۔ نی ہاں۔ آ روچی اے زمین کی وہ 50,000 کلدار نا، اے زمین نا من 12 گواز دوستا 20,000 کلدار۔ جی ہاں۔ اسی طرح۔ 12 گواز من دوستا 20,000۔ 20,000۔ مرچی یہ 12 گواز کی بس، چکے 10 لاکھ کی۔ 10 لاکھ کی، ہاں۔ اور بچے، دگہ ہچ نہیں نا۔ بالکل، ہمیں مارا وڑے۔ اللہ سائے کا زندگی ہمیں احسانی برکت ہے۔ مارا نہ تنخواہ ہے، جی نہ ہاں۔ ما لیڈر ہیں، منا سرکار زر و دوست نبی۔